عزوز سلام تانا تقبلون نايزا يوتيوب channel تعزبتي كما يتصنحوا نزوان زدلنا يوم زيناتات حيزولكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرات تعزبتي بركت زبالة حبريتاتات نابيتم مستعانو أقدموا ملغتوي دما نوتيفيكيشن نخبت عكم زيناتات بوان نختكاتاتلون نزا يوتيوب channel سبسكرايب بمقبار نايدول ملكت متواقع يترسعو أموداتا زحلف عامة 4 باقمين كلتشحن 10 عامة مرتا قوطات راقز هنساتو تزازي مستمرغة عبي قد بداسي تيبيام ناتب فلاي مسقبت زيزان حزي مرددا أقادي دوي ركابة مرغة تقدب سيعبو قبتن سودانن حبرا وقوام زحازا خوينن اتو قداي كسابنا بيت فردي بيت مخرطات تحبرات هاقرات باتيحو كزرارب كاني لوم حجد ما قبتي كابت قدب بزي قبو أتاها حزان أتالا ليان زتلق قماين أبلع السودان علق عسيعبو كتب الكاسي سالام منستر ماين إنرجن إثيوبيا بوغانو نتكاب قبتي زتسمع خسين عصوتن بتنكل زتال من قبل نتيقوان لهم رقص عبي قدب هداسي إثيوبيا انت زي هلو نيروم بفلاي أبز حلفا ورح أب كباساتات إثيوبيا زقات أما برتوع زناب أب سودان قبتن أب هيوتك سباتن مسارة المعاسن كبير قدات كبتح خل كم زنباري قلتم منستر هابت ماين مسنون قبتين أتمقلتين محور سب عالم نمدن قار زعالم كمون نايتبدال ناتني حسوت ترخان مفتار زعالم يلو لهم قبت بعربي عسان سلستن مسكرة مابزوت ساعتو مقلتين نتعبي قدب هداسة إثيوبيا زي حقاو بمبال أزاز صعبو اندسترا وحج عشش بمبال زتلغا خمز خوانيات خصصم اتنا قبت مقلتي اتقدب ابستمرغلو معالتين زو حزماي نايتقدب نمرأي ابز قبرو فتنا لعلمة حيزو كم زنبرا يزقلتم تحرت مرغا ابز نبرا معالتاتم اكيد تقدب اب حدا معالت 475 مليون كيوبيك متر زاكل ازيلو علمة ماي كلكا كم زوسوني زرزرم نزس يعيبو زتفنو لعلمة ماي محدرة تقدب قبو غزتصر زي قبرولون إدونا ومخانون زرقاقت مخاني قاليتام إذا هاندبتاو مفناو ماي نخال نقرات حاويسوم أب سودان مريت حرشان بزوحة عدتهاتن كم زعلغ لغي يخسسم منيستر ماين إنرجن إثيوبيا عوزوت ومقلت سجن نتخصتات مسارت زي بلو كبل نتيقوالهم عبي قدب هداسة إثيوبيا روا أباي بزم الكات تكالات منقست قبتين زهابو مقلت حاسوت كان دا أكال كوينو ليبل مستغل متي قبت مهنات وزنبرة تاريخا ومرداتا وحزب موددار اتحاكي أبي كم زلو زريلوم أب سودان زتمزقب بمرداتا وحزي 9 عامتات بمتكاسن اتقدب نتقد محجي أب تحت هاقرات زتسألوا كبير وحج كم زقدو لارقاقيتوم بمسارة مقلت منيستر قدمهنسة تتقدب أورح نحاسة أمعالت زرعال بوحج 800 مليون متر كيوب أورح مسكرم دمال علي 750 مليون متر كيوب يبتح كم زنبرا يحبر أب نحاسة كلتشحن 10 شوعات ناقوطات راقزقن أزغطري بماخلاي قمقابنا ب 154 بشوعات مليون متر كيوب أورح مسكرم دمال 470 مليون متر كيوب كم زبتح يقلتم بتوساخي اتنا يقبطي مقلتي مسبب ستان سودان بزعبات هابتا هاقر زقاتمم علقلق زهابو مبرهي زقاجو مخانو منقستي إثيوبيا يردم منستر حندشان مسنون سودان كاندت اكنا يتعلقلق وحزم ماي كابت مس إثيوبيا زخونا متأسسار زيبلو تعدا أباي كابو غاندا زبقس مخاني تاكسيلوم سبب ستان سودان بتوساخي اتوسخ وحزم مسلوت كليمام بزتا أساسر أمتن زناب كمز كم زخال قليتو مالوم اتقبطي زهابتو مقلتي نقور بابتا وكيلانا يمزراب مسلا لوازبلا منستر ماين إنرجن سبستان تهاجر نتحق عشش بمبال نتوق سانا بإثيوبيا كسجاجر يفتنالو قبل ونتي منستر قاليتولهم إثيوبيا من السودان متحبار حبريتا ملواتن معقف كم زلوا بمحبار قدب هداسة حدقا وحجن من كاي مسبستان كيلاتات نتهاجر بغربا كتسرح مخاناد ما يقلتن حوحات نمدحان مسراح زنقة فايكونن كبلو ليتنا جنرال تادس ورد تزاريبهم أب كتما مغالة بهيرا وحدنتن دحننتن من رقاز بزبل كابت مالكس كابلهم وعلاك كيرو عيللهم أبزو وعلا جزاو من محرار كل تقراي ليتنا جنرال تادس وردن أبون برحوحات دكتور دبتين قبل ميكايلن حاويسوم بركزو ولا مرار حتات نبرت ختما مغالة كم زترقبو نمرد تقايل اللهم أب مخفت نايتو على مدرز اسمعو بريزانت تقلل ازو على نمدلاو زدليلو مقنيات أبسقات هلونا زلا تجراي نمدحاني قبل قليت أمالهم بمقتصالون أبتخل زلوا أنصاره سلام نمحلاو كناتن ورخوناتن نمتراف كمون زتمزابول زيقاتاتنا مربطهم نخملسوم زتقالنا خلو خنقبرا لنا زبالوتهم بريزدانت أمونغو تولدت تجراي زلوا قواقو كم تبو أقاتام بمتقام حوحات نمتفات عرتاتي قبرا ليلهم حوحات كتف كدحن زخل بأبالاتي زبل بمتقاسم حوحات نمدحان مسراح زنقة فايكوناني لمالهم جنرال تادس ورده بمقتصال نايزعابي ودب دحننة
ድሕንነትን ቀጻልነትን ንምርግጋጽ እንኽእሎ ኩሉ ናይ ምግባር ሓላፍነት ኣለና ዝበሉ ኮይኖም ነዚ እውን ናይ ህዝቢ ሓድነት ከም ዘድሊ ገሊጾም ኣለዉ። ትማሊ ዝጀመረ ብሄራዊ ዋዕላ ክልል ትግራይ መግለፂ ቅዋም ብምውፃእ ሕጂ ማሲኡ ተዛዚሙሎም ተሳተፍቲ እቲ ዋዕላ ኣብ ዝተፈላለዩ እዋናት ዛዕባታት ሰፊሕ ዘተ ብምክያድ መግለፂ ቅዋም ኣውፅኦም ኣለዉ። ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል እውን ሓቢርና ንዝመት ክብሉ ተሰሚዖም ኣለዉ። ኣብቲ መግለፂ ቅዋም ንመንግስቲ ኢትዮጵያ ንኤርትራ ኣብ ዝቐረበ ጻውዒት እውን ኣብዚ እዋን ዝተጀሚሩ ዘሎ ርክብ ህዝብን ህዝቢ ተጠናኺሩ ንኽቐጽል ናብ ዝለዓለ ብራኸ ንኽሰጋገርን ንሕና ተሳተፍቲ ብሄራዊ ኮንፈረንስ እጃምና ክንወፊ እንትንገልጽ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይን ኤርትራን ኣንጸላሊ ዘሎን ቀርኒ ኣፍሪካ ካብ ዝሓመቐ ናብ ዝኸፍዐ ምስምስ ዘእቱ ዘሎም ሓደጋ ጥፋኣት ኩናት ብርሑቕ ንምትራፍ ብወገንና ዝከኣለና ጻዕሪ ከም እንገብር እንትነረጋግጽ ብወገንካ እውን ዋዕ ኢልካ ድምፅኻ ብምስማዕ ኣጃምካ ክተወፍን ንሰላም ሓቢርካ ክትሰርሕን ጻውዒትና ንቐርብ ክብሉ ንህዝቢ ኤርትራ ጻውዒት ኣቕሪቦም ኣለዉ። ኣብ ጻውዒቶም ንዓለም ለኻዊ ማሕበረሰብን ክፍለ ኣህጉራውያን እውን ጻውዒት ዘቕረቡ ኮይኖም ስምምዕ ፕሪቶርያ ንኽፍረም ዝገበርክሞ ዘይተሓለለ ጻዕሪ ታሪኽ ንዘለኣለም እናተዘከረ ዝነብር ዓብዪ ፍጻሜ ዝበሉ ኮይኖም ይኹን እምበር ኣብ ምፍርራም እቲ ስምምዕ ዘረኣኽምዎ ሓላፍነት ዝተመልኦ ተበግሶን ተወፋይነትን ኣብ ኣተጋግብሩ ክትደግምዎ ኣይከኣልኩምን ኢሎም ኣለዉ። ብምዃኑ ህዝብና ናይ ግዳይ ሞት ሕማም ጥሜትን ማእሰርትን ካብ ምዃን ሓሊፉ ኣደዳ ዝብኢ ዝኾነሉ ኩነታት ተፈጢሩሎም ስለዚ መንግስቲ ዩኤስ ኣሜሪካ ትካላት ሕቡራት መንግስታትን ሕብረት ኤውሮፓን ሕብረት ኣፍሪካን ኢጋድን ዝምልከተኩም ኩሉ ደለይቲ ሰላም መድረክቲ ኣካላትን ተዓዘብትን ዓዘራ መከራ ህዝብና ንኸብቅዕ 3 ዓመት ክቁፀር ብኣጻብዕቲ ዝቁፀር መዓልታት ተሪፉ ዘሎም ስምምዕ ፕሪቶርያ ንኽትግበርን ፖለቲካዊ ሕጋዊ ሰብኣውን ሞራላውን ሓላፍነትኩም ክትዋፅኡ ጻውዒት ነቕርብ ኢሎም። ኣብቲ ናይ መግለፂ ቅዋም ንመንግስቲ ኢትዮጵያ እውን ጻውዒት ዘቕረበ ኮይኑ ህዝቢ ትግራይ ሰራዊት ትግራይ ስምምዕ ፕሪቶርያ ዝተፈራረመ ውድብ ሕወሓት ኣብ መኸተ ዝተሳተፉ ብሄራዊ ፖለቲካዊ ውድባት ትግራይ ትካላት ሃይማኖት ሓዊስካ ኩሎም ናይ ሲቪክ ማሕበራትን ዲያስፖራ ትግራይን ስምምዕ ፕሪቶርያ ጽባሕ ድሕሪ ጽባሕ ክትግበሪ ብምባል ብመንግስቲ ኢትዮጵያ ብጉጅለ ብሄራዊ ክሕደትን መሻርክቱን ዝበጽሖምን ይቕጽል ዘሎን ማዕለያ ዘይብሉ ዕፅዋን ክባን ዝተነዝሐ ጸለመን ዝተፈተነ ተኽታኽ ኩናትን ተጻዊሮም ዓመታት ዘሊቖም ኣለዉ ዝበለ ኮይኑ እንተኾነ ብትዕግስትን ጸዋርነትን ዝሓልፍዎ ዘለዉ ጸገም ከም ድኽመት ብምቑጻር ጸሊም ደበና ክእረም ዝመስል ነጋሪት ኩናት ኣብ ልዕሊኦም ይህረም ኣሎም። ህዝብና ናብ ሻቑለት ከኣቱ ተገይሩሎም እንተኾነ ብወገን ትግራይ ዝግበር ዘሎ ምንቅስቓስ ኩናት ብሕሪ ሕቁ ንምትራፍ ምዃኑ ንሕና ተሳተፍቲ ብሄራዊ ኮንግረስ እንትንገልጽ መንግስቲ ኢትዮጵያ እውን ኣፈሙዝ ብረቱ ንቁልቁል ኣፍ ደፊኡ ብመሰረት ስምምዕ ፕሪቶርያ ንፖለቲካዊ ዘተ ቅሩብ ክኸውን ንጽውዕ ኢሎም ኣለዉ። ኣብዚ ዋዕላ ዝተረኽቡ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ኣብ ዘስምዕዎ መደረ እውን ሓቢርና ንዝመት ክብሉ ተሰሚዖም ኣለዉ። ነርና ሕዚ እውን ኣብ ሓደጋ ህልውና ድሕነት እናዘልና ነዚ ዘጋድድ ነዚ ዘባኣስ ኩነታት ይመጽእ ስለ ዘሎ ኩልና ተኣኻኺብና ክንመክር ክዕረ ዝግብኦ ክነዕሪ ሓቢርና እውን ክንወፍር ዘድሊ ስለ ዝኾነ ኢና ተኣኻኺብና ዘለና። ናብቲ ናይ መወዳእታ ሓበሬታ ምስ ንሰግር ፕሬዚዳንት ፑቲን ዋሽንግተን ዩክሬን ነዊሕ ርሕቀት ክውንጨፉ ዝኽእሉ ቶምሆክ ሚሳይላት ንምቕራብ እንተወሲና ኣብ መንጎ ሞስኮን ዋሽንግተን ዘሎ ርክብ ሙሉእ ብምሉእ ክብተኺ ክብሉ ዕቱብ መጠንቀቕቲ ሂቦም ኣለዉ። ምክትል ፕሬዚዳንት ኣሜሪካ ጂዲ ቫንስ ኣብ ቀረባ እዋን ዋይት ሃውስ ኒኬቭ ቶምሆክ ሚሳይላት ምሃብ ዝብል ጉዳይ ተሓስበሉ ከም ዘላ ዕላዊ ምግባሮም ዝዝከር እዩ። እዞም ሚሳይላት ክሳብ 2500 ኪሎ ሜትር ክውንጨፉ ዝኽእሉ ኮይኖም እዚ እውን ዋና ከተማ ሩስያ ሞስኮ ብርክት ዝበሉ ከተማታት ንምህራም ንዩክሬን ሓይሊ ይህባ። ፕሬዚዳንት ፑቲን ቅድሚ ሰዓታት ኣብ ዝገበርዎ ቃለ መሕትት ናይ ኣሜሪካ ውሳነ ርክብና ንኽብተኽ ክገብር ይድሕር ምባሎም እቶም ሚሳይላት ንኬብ ዋላ ተተውሃቡ ኣብ ዓውዲ ኩናት ዘሎ ናይ ሓይሊ ሚዛን ከም ዘይቕይርዎ ዘለዎም እምነት ገሊፆም ኣለዉ። ቅድሚ ሕጂ ንኬብ ዝተውሃቡ ኣታኮምስ ሚሳይላት ኣብ ፈለማ መጉዳእታት ዋላ እኳ ተውረዱ ናይ ሩስያ ስርዓት መቃወሚ ኣየር ድሕሪ ግዜ ከም ዝተላመዶም ከም መርኣያ ጠቒሶም ኣለዉ። ብኻሊእ ወገን ምንም ዋላ እኳ ምክትል ፕሬዚዳንት ኣሜሪካ እዚ ጉዳይ ዘተ ይግበረሉ ከም ዘሎ እንተረጋገጹ ሮይተርስን ፋይናንሻል ታይምስን ብወገኖም ስሞም ዘይተጠቐሱ በዓል ስልጣናት ኣሜሪካ ብምውካስ ዋሽንግተን እዞም ሚሳይላት ንኬብ ናይ ምሃብ ዕድላ ጸቢብ ምዃኑ ጸብጺቦም ኣለዉ። ነዚ ከም ምኽንያት ዘቕረብዎ ድማ ሰራዊት ኣሜሪካ እዞም ሚሳይላት ንገዛእ ርእሱ ግልጋሎት ስለ ዝደልዮምን እዞም ሚሳይላት ኣብ ኩናት ለውጢ ከምጽኡ ይኽእሉ እዮም ዝብል ጉዳይ ዘጠራጥር ብምዃኑ ኢሎም ኣለዉ። ፕሬዚዳንት ዩክሬን ቮሎዶሚር ዘለንስኪ ኣብ ዝሓለፈ ወርሒ ኣብ ዝተኻየደ ሓፈሻዊ ዋዕላ ሕቡራት መንግስታት ምስ ፕሬዚዳንት ትራምፕ ኣብ ዘካየድዎ ዘተ እዞም ሚሳይላት ንኽወሃቦም ብዕሊ ምሕታቶም ዝፍለጥ እዩ። እምበር ከስ ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዘደለናዮም ሓበሬታታት እዚኦም መስሉ ነይሮም። ብኻሊእ ዜና እስካዕ ንራኸብ ሰላም።